ٻڌي وڃو سهڻا، غزوه تبوڪ جي موقعي تي اوهان مون سان گڏ توهان جي ۽ منهنجي گهوڙي گڏ هئي، توهان ڏنڊي ڇڙي لهرائي. قبلا پٺي ۾ لڳي وئي، مان هاڻي اهو بدلو اوهان کان وٺندس، مان اهو بدلو اوهان کان وٺندس. ساري صحابه جي جماعت پريشان ٿي وئي، عڪاشا کي ڏسڻ لڳا، عڪاشا! آقا ڪريم صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم کان بدلو وٺندي، آقا ڪريم ان وقت آقا ڪريم صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم جي طبيعت ۾ ناساز هئي، پاڻ بيمار هيا، بخار به هيو آقا ڪريم صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم کي. حضرت ابوبڪر رضي الله تعالٰي عنه، حضرت عثمان عمر فاروق رضي الله تعالٰي عنه، حضرت عثمان غني رضي الله تعالٰي عنه، سڀ اصحابي سڳورا حضرت عڪاشا کي چوڻ لڳا، عڪاشا! هي ڇڙي آ، سئو ڇڙيون اسان کي هڻي وٺ، پر آقا ڪريم صلي الله تعالٰي عليه وسلم جي قريب نه اچ. آقا ڪريم جا آخري ڏينهن آهن، سائين بيمار آهن، سائين سائين جن جي طبيعت ناساز آ، پر عڪاشا بضد رهيو ته مان بدلو سائين کان وٺندس، سائين مون کي ڇڙي هنئي آ، مان ڇڙي سائين کي هڻندس. منهنجا دوستو، عزيزو، بزرگو، نوجوانو، حضرت آقا صلي الله تعالٰي عليه واٰله وسلم حڪم فرمايو، وڃ بلال، منهنجي نياڻي سيده طيبه طاهره عابده زاهده سيده فاطمة الزهرا جي گهر اها ڇڙي پئي هئي، اها ڇڙي کڻي آ. نه چاهيندي به حضرت بلال حبشي ويو، حڪم جو هيو، لبيڪ ڪرڻو هيو. حضرت بلال حبشي دروازو کڙڪايو، اندرون پاڪ بيبين پڇاڻو ڪيو. بابا نه ڪو جهاد جو موقعو آ، نه ڪنهن غزوي جو موقعو آ، نه ڪو ٻيو ڪو جنگ جو موقعو آ، هي ڇڙي حضور ڇو ٿا گهرائن؟ ڇڙي گهرائڻ جو ڇا مقصد آ؟ ته حضرت بلال فرمايو، عڪاشا حضور کان بدلو وٺڻ چاهي ٿو، ان جي ڪري جيڪو آ ڇڙي گهرائن ٿا. ته بي بي سانئڻ ائين بي بي سانئڻ کي خبر پئي، ڇو جو بي بي سانئڻ کي خبر هئي ته بابا سائين بيمار آهن، بخار به آهي بابا سائين کي. آقا جو جسم مبارڪ گل کان به نازڪ جسم آ. ڪريم آقا جو جسم مبارڪ گل کان به نازڪ جسم آ. منهنجا دوستو ڪريم آقا جي پاڪ نياڻي سيده طيبه طاهره عابده توجه آهي؟ بي بي صاحبه حسن حسين کي تيار ڪيو. هي مان پاليا ئي مديني واري سائين جي مٿان قربان ٿيڻ جي لاء آهن. حسن حسين ٻنهي کي تيار ڪيو. چيائون ته وڃو. حضرت عڪاشا کي عرض ڪرو جو اسان کي سئو سئو ڇڙي هڻجي وٺ، اسان جي نانو بيمار آ ان کي تڪليف آ، ان کان بدلو نه وٺ، اسان توکي سئو سئو ڇڙي هڻائي ڏيون ٿا، هڪ ڇڙي جي بدلي، هڪ ڏنڊي جي بدلي سئو ڏنڊيون هڻي وٺ. ته سڀ حضرت بلال حبشي، حسنين ڪريمين سڀ گڏ هلي ڪري اتي آيا، سرڪار مدينه وٽ آهن، صحابه ڪرام جي. جماعت موجود آ، کچاکچ مسجد ڀريل آ، آقا ڪريم صلي الله تعالٰي عليه واٰله وسلم حڪم فرمايو، اي بلال! عڪاشا کي ڇڙي مهيا ڪر ۽ عڪاشا بدلو وٺي. منهنجا دوستو، عزيزو، بزرگو، نوجوانو! ذرا توجه ڪرو، ذرا توجه ڪرو، هي واقعو غور سان ٻڌو، انشاء الله توهان جو ايمان تازو ٿي ويندو، توهان کي مدينو ياد اچي ويندو. ذرا غور سان ٻڌو هي واقعو. منهنجا دوستو، عزيزو، بزرگو، نوجوانو! حضرت عڪاشا کي ڇڙي مهيا ڪئي وئي، سڀ اصحابي پريشان، سڀ اصحابي وڏا اصحابي سيدنا ابوبڪر صديق، حضرت عمر فاروق، سيدنا عثمان غني، مولا مشڪل ڪشا حيدر ڪرار رضوان الله تعالٰي عليهم اجمعين، سڀ اصحابي اچي ڪري حضرت عڪاشا کي عرض ڪرڻ لڳا، عڪاشا! قدمن تي هٿ رکون ٿا، مهرباني ڪر سرڪار صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم جي جيڪي طبيعت ناساز آهي، تون اسان کي ڏنڊي هڻي وٺ، اسان کان بدلو وٺ، سرڪار جي قريب نه وڃ. پر آقا ڪريم صلّي الله عليه واٰله وسلّم فرمايو، هي عڪاشا جو ۽ منهنجو معاملو آهي، توهان سڀ پري ٿي وڃو. آقا ڪريم صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم. کي حضرت عڪاشا چوڻ لڳو جنهن مهل قريب آيو اٿي بيٺو، آقا ڪريم اٿي بيٺا آهن، حضرت عڪاشا بيٺو آ، هاڻي عڪاشا جا لفظ ٻڌو، عڪاشا چوي ٿو آقا ڪريم صلي الله تعالٰي عليه واٰله وسلم کي، اي مديني جا تاجدار! جنهن مهل توهان مون کي ڏنڊي هنئي هئي، منهنجي قميض لٿل هئي، منهنجو جسم برهنه هيو، توهان به پنهنجي قميض لاهيو. منهنجو جسم برهنه هيو، اوهان به پنهنجي قميض لاهيو، مان توهان کان بدلو وٺان. جيئن جو، منهنجا دوستو، ذرا توجه ڪجو، ذرا توجه ڪجو، ذرا توجه ڪجو، جيئن جو آقا ڪريم صلّي الله تعالٰي عليه واٰله. قميض لاٿي آ، قميض لاهڻ هئي، حضرت عڪاشه جي هٿ مان ڇڙي ڪري آ، حضور جي ڪيئن مهر نبوت نظري آ ۽ عڪاشه جو آقا ڪريم صلي الله تعالٰي عليه واٰله وسلم کي پٺي کان مهر نبوت کي ڀاڪر پائڻ آ. سبحان الله. ته منهنجو جسم آقا جي جسم سان مس ٿي ويندو ۽ جهنم جي باهه لڳائي. سبحان الله سبحان الله. مان ته بوسو وٺڻ پئي چاهيو، مان ته مهر نبوت کي چمڻ پئي چاهيو، مان ته اهو بهانو ڪرڻ پئي چاهيو ته هوڏانهن آقا جو انصاف به ڏسو. اڄڪلهه ڪو ڪنهن جو حق کاڌي ويٺو آ، ڪو ڪنهن جو حق کاڌي ويٺو آ، ڪو ڪنهن جو حق کاڌي ويٺو آ، پر مديني جا تاجدار جنهن جا هي سڀ پير، مير، فقير سڀ ان در جا ڪتا آهن، سڀ در ان جا نوڪر آهن ۽ انهي ڪريم آقا جو انصاف ڏسو ۽ اڄڪلهه ڏسو ته انصاف به قائم ڪيو ۽ وري محبت رسول به ڏسو، صحابه جو عشق به ڏسو، جيڪڏهن. آقا ڪريم صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم وضو ڪندا نه وضو، پوء وضو ڪرڻ مهل اصحابي سڳورا ڪو وضو جو پاڻي کڻي منهن تي هڻي ها، ڪو جسم تي هڻي ها، ڪو ڪپڙن کي هڻي ها، آقا جي جسم جو، آقا جي وضو جو پاڻي جو قطرو هيٺ نه ڪرڻ ڏيندا هئا. چئو سبحان الله.